انسانی زندگی ءِ بقا ءِ واستہ معیشت نہ صرف لازمی بلکہ یک مضبوطیں جزے۔ انسان وتی معاشی ضرورتاں پورا کنگ ءِ ہاترا بازیں کار ءُ روزگاراں گوں ہمگرنچ ایں۔ اشانی تہا بازیں مردم پات ءُ پیش ءِ گھریلو صنعت ءَ چہ وابستہ ایں ءُ وتی معاشی چرک ءَ ہلائینگ ءَ ایں۔ ما بزاناں کہ آ مردم گوپوکے جو کہ نی مائی دستا کتا پٹیا گوپگے آں۔ تو اے مردم اگر 8 گھنٹہ ڈیوٹی بداں، زیادہ سے زیادہ 200، 250، 300۔ اور آ مردم جو دوچوکے، جیسے کہ یک شکلے پاتے ما تیار کتا دیما ایریں، دوچوکے مردم اگر 8 گھنٹہ ڈیوٹی بداں تو آ 400، 500 یا زیادہ 600 روپیہ جستے نا وتی بجٹ ءَ آورت کاں۔ نی چوبگیں نشتگیں 11می پات ءَ۔ چی؟ انیگیں دور ءَ 11می پات ءَ من چکا بنتاں 220، 232۔ 132، 132 روپیہ من کمائینتا۔ چندو 8 بجا کہ من نشتگاں۔ پات پیشیں دگہ روزگار جندی ہم نے۔ و ہمشی سرا وتی گزارہ ہم کنگا ایں، مثالے وتی خرچہ پانی بھی کشگا ایں، وتی مثالے گونڈوی بھی اسکول ءَ راہ دات کن، وانینت کن، آئی ٹھیک ٹھاک گزارہ بھی آگا ایں۔ نی آ 24 گھنٹہ ہمشی توکا کارا ایں، آئی گزارہ نی ٹھیک ٹھاک بھی۔ پات ءِ بنیادی جز بزاں کہ رو مٹیریل پیش ایں۔ اے یک خودرو بزاں کہ ورودیں درچکے۔ اے درچک زمانہ قدیم ءَ چہ صوبہ بلوچستان ءِ کوہانی تہا یک جنگلی ءِ شکل ءَ موجود ایں۔ آ وہد ءِ مردماں ہم پیش وتی بازیں ذاتی کاراں استعمال کتگ۔ یعنی کہ 1935 ءَ آئی ءِ پتا وتی ضرورت ءِ واسطہ اے چیز بنائینتگاں۔ چیا کہ منی جو پیرک ءِ پت بیتا، آ یک ساربانے بیتا۔ ساربان گوشاں تجارت کار ءَ، جو یک جاگہ ءَ چہ دومی جاگہ ءَ تجارت کن۔ آیاں وتی تجارت ءِ واسطہ گون بیتگاں اشتر۔ اشتران ءَ گاڑی ءِ گنجائش آیاں نہ بیتا، گڑا آیاں زرتا لچ بنائینتا۔ لچ یک مزنیں باسکٹے جو کہ اشتر ءِ سائز ءَ تیار کنگ بیت۔ بزاں کہ اے گوشگ غلط نہ بی کہ پیش بلوچی کلچر ءِ یک جوانیں رنگے۔ انچو کہ ما پیش ءِ بارے ءَ گپ جنیں، مارا بلوچی کلچر دیما کیت۔ چیا کہ پیش یک بلوچستان ءِ علاقہانی پیداواریں چیزے اور قدرتی چیزے جو کہ کسی رودینگ ءِ آئی ءِ ضرورت نہیں، آ ہدا ءِ طرفا چی وت رودی۔ ایشی ءَ کہ ما دیما کاریں، گڑا مارا انیگیں دور ءِ توکا اے پات دیما کایاں اور ایشی ءِ بازیں استعمال انیگی دورا چہ پیسر جو کہ پاکستان ءِ آزادی ءَ آئی ءَ چہ پیسر ءِ گپا ما جنیں، 100 سال یا 120 سال پیسرا ایشی ءِ استعمال بیتا کپات ءِ شکلا، تگرد ءِ شکلا، اور اولی استعمال بیتا ایشی ءِ پہ ساد۔ اے ساد بازیں جاگہاں استعمال بی، کائی ءِ بندگا، تاتی ءِ تنچگا یا دگہ بازیں کارا۔ اے پیش کراچی ءِ توکا چہ کولواہ ءِ لہتے علاقہاں بلوچستان ءِ ریلیٹڈ یا کہ مند ءِ یا کیچ ءِ علاقہاں آنگو چی اشترانی ذریعہ کراچی ءَ آرگ بی۔ کراچی ءَ پدا ایشی ءَ مردم پیش ءَ یک دگہ شکلے دیاں۔ پات ءِ شکل ءَ ہم کارنت، تگرد ءِ شکل ءَ ہم کارنت۔ دگہ بازیں چیز ایشی ءَ چہ استعمال کناں و دیما کاراں۔ آ ٹائم ءَ کراچی ءَ کار روزگار اتکگیں، ما ایشی واسطہ ما ہما لچ کسانی است، ما بڈی لچے گوشیں۔ ما اے بنائینتگاں، اے مئے درپ بیتگاں نی۔ اے مئے درپ بیتگاں، ما اشانی توکا وتی پچ و گد و چمپل و سامان بھی مان کتگاں۔ ما برتگاں گوں کراچی ءَ۔ ما کہ کارا لگتگیں، ما چہ انچیں کار ہستاں کہ دست ءِ سرے برگا مارا ٹیم لگی، ما وتی لچ زرتا۔ ما لچے توکا کتگاں، ما چار ٹرپے جاگہ مارا یک ٹرپیا بر روگ پڑتا۔ پدا ما دومی سنگت ءَ دیستے، اڑے ایشی ءَ یہ سہولت گونے، گوشتی یک یار منا بنائین بدے۔ گڑا ما ہمے پیش زرتا، ما بنائینتا، آئی ءَ بھی یکے داتا۔ ہمے شکل ءِ توکا اندازہ آئی ءَ ٹوکری جوڑ بیتا۔ پدا ہمے روڈ والایاں زرتا، او بنگلہ والایاں بھی زرتا، پشری والایاں بھی زرتا۔ گڑا ہمیشی ءَ مئے روزگار کہ بنتا، رندا ما کولواہ ءَ پیش لوٹائینتا، ما ہمدا بنائینتا و ٹوکری بہا کتگاں، وتی نان گپتا وارتا کراچی ءِ توکا۔ نی کراچی ءِ توکا نی انچو مشہور ایں، بلکہ سجیں مئے بلوچانی لاپ روزگار بھی ہمیش ایں۔ منی جند ہما کسانی آ ٹائم ءَ من کسانی زہگے بوتگ، من کاروبار کتا۔ تنے وتی من ہما کتو ہما رلی ہمے پاتے کڑی ہما لاپیں۔ کراچی شہر ءَ پات ءِ کاروبار ءِ ابتدائی دور ہما وہدا چہ بیتگ کہ پیش پہ کاروباری ہاترا صوبہ بلوچستان ءَ چہ اشترانی سرا لیاری ءِ دمگ ءَ اتکگ۔ انچو کہ لیاری ءِ بلوچاں صوبہ بلوچستان ءَ چہ پہ روزگار ءِ ہاترا کراچی ءِ رخ کتگ ات، گڑا اشانی کرا چوشیں کار دندا نہ بیتگ کہ آیاں وتی لاپ بہ کشیت۔ کراچی شہر ءَ ہجرت کتگیں اے مردمانی پیشا گوں یک کوانیں سیادی یے است ات۔ وتی لاپ و روزگار ءِ ہاترا اشاں اشتریاں چہ پیش گپتگ و گوپتگ و بہا کتگ۔ کہ دو ابتدا مطلب چو گوالی دیگ بیتا۔ دیگ ءِ سوب ءَ چہ رندا چہ یکی یکی دو دو بہا بیتا گڑا۔ یکی اوشتا من یکی ضرورت ہے، ما یکیں داتا۔ یکی دو ضرورت بیتا، دو بنائینتا داتا۔ اے وڑا بنائینتا ایر نہ کتا۔ نی آرڈر ملتا، چار ءِ، دو ءِ، سئے، ہمے وڑا شما بنائینتا داتا۔ نی مئے کماش ہمے وڑا مارا گپ گوشاں۔ بزاں ادا اے راستی پدر بیت کہ کراچی ءِ تہا پات پیش ءِ ابتدائی ہنرمند بلوچ بیتگ انت۔ اے کاروبار ءِ بندات ہم بلوچاں کتگ و روچ ءِ مرچیگا اے صنعت ءَ چہ بلوچ وابستہ انت۔ ہستیں وہداں پات و پیشا یک شریں وڑے ءَ کاروباری شکل اختیار کتگ۔ انچو کہ کراچی ءَ پات بہا کنگ ءِ بنداتی بازار لی مارکیٹ بیتا، ہستیں وہداں ہم پات ءِ مرکزی مارکیٹ لی مارکیٹ گوشگ بیت۔ ہمدا چہ پات پوریں پاکستان ءَ روت و سر بیت۔ شروع ءَ چہ داں مروچی پات و پیش ءِ گھریلو صنعت کساس چار پشتاں چہ روان و پیداک انت۔ آ عمرا چی جو پت پیرکانی عمرا، مئے پیرکے ٹیم ءَ گیں، دناوادیگا دا منی ٹیم ءَ، آؤکیں پد منی چکانی ٹیم بی، تو اے سکگ ہمے طریقے ءَ بیتا۔ پیرکا کار کتا، پتا دیستا، پتا کار کتا، من دیستا، نی من کار کناں، منی چک منا گندی، اے ہمے طریقے ءَ دیما روان ایں۔ تے منا ٹیم با ہوش کہ منی جند ءَ را انو استیں 45 سال، من 45 سال توکا سمجھ ہمے مزدوری توکا ایں۔ اے ٹیما ناکو گمیچا ہمدا بیتگاں، ناکو پیربخش، ناکو قاسم، ناکو عیسیٰ، ہمیشانی دور بیتگ۔ اے تو پات پیش ہمے ٹیما بنتا۔ اصلی ءَ تو سے آپ آئیے نام بیتا ہے۔ آئیے نام نی من بیال کتا۔ محمد چول۔ آئیے جیسے پات برتا آورتا، بیاکتا۔ پات پیش گھریلو صنعت بیگ ءِ سوب ءَ اے کار ءَ نہ صرف مردین کناں، بلکہ لوگ ءِ زالبول ہم اے کار ءَ کننت و معاشی کمک ءَ مردیناں گوں ہمکوپگ انت۔ ہمے وجہ انت کہ کسانیں کسانیں چک لوگ ءِ تہا وتی مستریناں گندگ گندگ ءَ اے ہنر ءَ سکگ ءَ لگاں۔ بزاں کہ پات ءِ ہنر ءِ سکگ ءَ و آئی ءِ دربرگ ءِ واستا کوئی باقاعدہ ٹریننگ سینٹرے ءِ ضرورت نہ انت۔ تو مئے بلوچانی لوگ ءِ توکا اے کار، اے لوگ ءِ چکاں آ ایشی ءَ گنداں کہ چے کنگ ءَ ایں، چے حساب ءَ کنگ ءَ ایں۔ ہمے چارگ چارگ ءَ چے آیانی دل ءِ توکا اے چیز پیداک بی و آ کوشش ہم کناں اے چیز ءِ واسطہ۔ پات ءِ دوچگ ءِ، پات ءِ گوپگ ءِ، یا ما ایشی ءَ گوپگ ءَ یا منی کرا اگر گونڈوے نشتہ، منا چارگ ءَ ایں۔ یک روچے، دو روچ، سے روچے، ہفتگے، 10 روچ، آ بالکل اے چیز ءِ توکا ٹرین بی۔ تقریباً میکسیمم ہفتگے ءَ چہ 10 روچ وا لگی آئی ءَ دست ءِ چلائینگ ءِ واسطہ۔ اور سکگ انچو کہ مشکلیں کارے نہ ایں، ایشی واسطہ کوئی اکیڈمی، کوئی کوچنگ سینٹر، کوئی ایجوکیشنل حساب کتاب نیست ایں۔ وہد ءِ گوما گوما پات ءِ ڈیمانڈ گیش بیگ ءَ چہ اے صنعت ءَ چہ وابستہ بیوپاریاں یک دگہ ورائٹی یے دیما آورتہ۔ آ ورائٹی پلاسٹک ءِ پات ایں۔ کولوائی پات یعنی پیش ءِ پات ءِ وڑا پلاسٹک ءِ پات ہم شریں وڑے ءَ مارکیٹ بیگ ءَ انت۔ ایشی ءِ مارکیٹ ءَ آیگ ءِ وجہ ایش کہ مارکیٹ والے آناں معلوم نہ بیتا یک چے چیزے اور اے کجام کجام چیزا چے بنائینگ بی۔ اے جو مینوفیکچرر نشتگاں کراچی ءِ توکا، اشاں یک سیمپلے تیار کتگ و مارکیٹ ءَ شو کتا کہ ما ایشی ءِ توکا اے چیزا ہم آرگ لوٹیں اور شما اے چیزا چیک بکنے، اے شمے واسطہ چنچو کارمرز بی۔ مارکیٹ والے آں چارتا کہ واقعی بنسبت پیشا چے پلاسٹک زیادہ مضبوط ایں اور زیادہ ٹیم ءَ رہوکاں۔ اگر یک پیشے پاتے فشری ءِ توکا مرچیگیں دور ءِ توکا تو بچارے، وزن اگر زیادہ زیادہ یکی ءِ توکا مان بی 8 کلو، 10 کلو، تو آئی ءِ بنسبت پلاسٹک ءِ توکا مان بی 25، 30 کلو۔ آ انچو ویٹ برداشت کت نہ کن بنسبت ایشی ءَ چے۔ تو اے جیسے جیسے مردماں بنائینان کو، مارکیٹ ءَ ایر کنان کو، مارکیٹ والے زیادہ پسند کو۔ بلے آ جو یک قدیمی چیزے، آئی ءَ ہم وتی جاگہ برقرار کتا داشتا۔ ایشی ءِ آیگا چے آ نہ پرشتا دنت تک۔ آ وتی جاگہ ءَ مینٹین ایں، وتی جاگہ ءَ اوشتاتا۔ پلاسٹک ءِ ضروریات باز چیزے توکا بی، جیسے کہ ایشی توکا گیپنگ باز ایں، تو کچن والا مردم ایشی استعمال کت نہ کن۔ یک دانے ءِ شودگا یا ڈالے ءِ شودگا یا دگہ حساب کتابے ءِ توکا آ استعمال بیت نہ کن، تو آئی ءِ بنسبت اے زیادہ استعمال بی، چیا کہ ایشی گیپنگ باز کم ایں اور اے زیادہ چیز اسٹور کت کن، آپ نہ داری، آپاں یل داں۔ وتی جو رو مٹیریل ایں، رو مٹیریل وتی تک محدود کن۔ یا کسانیں چا کسانیں چیز میں کرا دان ایں، ڈال ایں، یا ماشے ڈالے کن، چنا ڈالے کن، تو آ ایشی توکا باز زیادہ ضائع بی یا رچی نقصان داں، ایشی توکا نقصان نہ ایں۔ کہ مردمی ہمے پلاسٹک کمپنیانی بیتگاں، بستگیں گنتڑی بنداں، ایشی ءَ گپتا، اے اوپاد گواپیں مردمے بیتا، آئی ءَ گپتا ہمشی سرا ہمے پات بنائینتا، ہمے ٹکر چتگاں، پٹیانی ٹکر چتگاں بنائینتا، پات دوتکا برابر کتا، پاتی آورتا منی دکانا، اے بیتا ڈولدار۔ ڈولدار بیتا، گڑا مشتو تو ایریکاں باریں گراک چی وڑا لگنتی۔ ما چاراں ٹرائی واسطہ رو نہ رو۔ گڑا چار دانگی من اڑکتا آورتا داتا۔ گڑا ما اے چاریں دانگ ما چارتا اے ٹھیک ٹھاک پیسہ آرگایاں۔ آئی واسطہ بھی گپڑے فائدہ بھی آگائیں۔ او منا بھی 40، 50 روپی رسگائیں۔ گڑا نی ما آئی مشتو تو بنائیں۔ گڑا آئی ءَ پدا تتک ءَ ٹکر نی نا، درویں چہ ٹکر و نہ ملی نا، نی آئی ءَ ترتا ترتا ہمے پٹی ءِ کمپنی دگتکا کہ پٹی بنائینی۔ کمپنی پٹی دگتکا، گڑا منا حالی داتا مثال کہ یار کمپنی پٹی من دگتکا، ایشی پٹی منا گرگی تو منا زر بدے، مرو پٹی گرا۔ نی ٹکر و درویں چہ نہ ملی، ٹکر تو چار پات اڈ کنے، دو اڈ کنے، سے۔ گڑا ما آئی ءَ زر داتا، گڑا آئی ءَ اشتا ہمے پات آورتا، پات کہ بنائینتا، ای یکدم یبرے کامیاب بوتا۔ کامیابی وجہ چہ نیا مشیناں و گیشتر ہمشی بنائینگ پٹی شروع کتا کہ جو ہما قسم ما ماپ نمبر داتگاں بھئی مارا اے قسم لوٹی، آ بنائینتا مشہور بیتا۔ اے دگہ بازیں کار و روزگار ءِ وڑا پات ءِ کار ہم بازیں سیزناں اپ ڈاؤن بیت۔ جون جولائی ءِ ماہاں پات ءِ کاروبار ڈاؤن، گڑا دومی نیمگ ءَ عید ءِ قربان بزاں کہ مزنیں عید ءَ ایشی ءِ ڈیمانڈ سک گیش بیت۔ قربانی تو ہمے گوشت استعمال با نا، بلڈنگ والا، بنگلہ والا، ہمے مدرسہ والا، نی اے چیزاں کہ کشاں، ہمیشہ توکا گوشت مان کنا، ہر کسی ونڈا یک چلی رو۔ نی تو بزاں اے شہر مزنیں، مثال لاہور وڑیں شہرے، کراچی وڑیں شہرے، نی پتہ ٹوکری نہیں کو، بلکہ آ کئیوں چیز دگہ استعمال کنا، اے پورا نہ کن۔ اگاں اے پورا بکن، دگہ چیز استعمال بھی نہ کنا۔ اے کہ پورا نہ بی، نی اشی پشتا دگہ چیز استعمال نہ بی۔ عید سیزن پورا نہ کن۔ ہچ وڑا پورا نہ کن۔ نی ایشی دانگے 70 جاگہ ہے، بلکہ 130 40 تک رو، 200 تک رو، بلے نی پورا نہ کن۔ انچو سالاں چہ پات ءِ استعمال و ایشی ءِ مارکیٹنگ گیش و بیتا، بلے دومی نیمگا اے راستی ہچ وڑا چیر دیگ نہ بیت کہ اے صنعت ءَ انگا تک آ وڑا ترقی نہ کتا کہ ایشی ءَ چہ وابستہ بیوپاری، مزدور و ایدگہ مردم معاشی حوالے ءَ خوشحال بہ باں۔ المی آں ایشی ءِ یک بلائیں سوبے است انت۔ ترقی اے چیزا نہ کرتا است انت، دیم ریٹ ءَ نی۔ یکے آدگرے سرا سمجھ زہرا پراں، من انوں بنائینی نہ من بنائینگاں۔ من رہی اودا یکے را دئینے وجہ 50 یا آدگر رو 40 ءَ داں، آدگر رو وجہ 30 ءَ داں۔ بس ہمے حسابا ترقی نہ کناں۔ یقیناً اے سوب پروفیشنل مارکیٹنگ ءِ اصولاں چہ ناواقف بیگ ءَ، ایشی ءَ چہ ابید باقاعدہ ڈسٹریبیوٹر ءِ نیستی ہم یک بلائیں جیڑہ اے۔ ایشرا استیں یونٹ ءِ حساب آ حساب نے نا، ہمے حساب ءَ سمجھے پشتا روگا ایں۔ ایشرا نوں یونٹ ءِ حساب ءَ بوتے ہما گڑا آ صحیح ات نا۔ گڑا یونٹ ءِ حساب ہمیش اے، آئی مال تئی اودا اشو، یکے ءَ زو نوں دیما بہا ءَ کنا تئی کرا، ترائی کرا، تا مقبل تے منا پیسہ ملن نا۔ نوں اے وڑا ترا مقبل نے، تو رو انچو دئے بس کائے، 40 دئے بس کائے، ترا دگہ ضرورت نہ۔ تئی پیسہ آ دیما ہرچی کمائینی ہمائی سرا، تئی سرا نہ نا۔ ہمے وجہ انت کہ پات ءِ بیوپاریانی سرمایہ کاری ءَ ابید مزدور ءِ ہنرمندی ءِ ثمر ہم اشاں رسگا نہ انت۔ کاروبار بر گوناں بر ایشی ءِ توکا پائدگ سمجھ ہمے بلوچی مزدوری ہم پائدگ نہیں، ہمے سمجھ پائدگ ہمیش تئی لاپ انت، دگہ ترا پائدگ نہیں۔ لاپ بھی شری ءِ سرا در نہ ات، ہمے ٹیم پاس ءِ سرا۔ جبکہ پات ءِ بیوپاریاں چہ پات ءِ خریدار مالا یک شریں ریٹ یا بہا کننت و اشاں چہ گیشتر خوشحال آں۔ نی ایشی دانگے 70 جاگہ ہے، بلکہ 130 40 تک رو، 200 تک رو۔ مئے مردم ادا کراچی ءَ جاگہ ہم زرتا، لوگ ہم بنائینتا، او دنگتا کہ ادا رہائش پذیراں سجیناں چہ معلوم ہے، آہانی کاروبار ہمے پات پیشی۔ پات پیش ءِ گھریلو صنعت ءِ راستی زانگ ءَ پد اے سوال دیما کیت کہ اے کاروبار ءَ دگہ کاروبارانی وڑا انچو ترقی چیا نہ کتا؟ یقیناً ادا ترقی ءِ مطلب اشیں کہ مارکیٹ ڈیمانڈ ءِ بیگ ءِ باوجود پات پیش یک منافع بخش کاروبارے گوشگ نہ بیت۔ ہمے وجہ انت کہ اے صنعت ءَ چہ وابستہ بیوپاری ایدگہ کاروبارانی وڑا خوشحال نیاں۔ ایشی ءَ چہ ابید اے صنعت ءَ چہ وابستہ ہنرمند ایدگہ مزدوراں ہم وتی محنت ءِ مز رسگا نہ انت۔ آ اے گوشگ ءَ مجبور آں کہ سیر کاریں بلے سیر لاپ نہ انت۔ ہما کتو ہما رلی۔ ہمینچو محنت اگاں مارکیٹ ءِ تہا پات ءِ متعارف کنائینگ ءَ بیتا، ایشی ءَ چہ باز کم محنت بیوپاریاں اے کنگ لوٹی کہ اشاں یک اسٹینڈے زیرگ لوٹیت۔ وتی پروڈکٹ یعنی پات ءَ یک شریں نہادے ءَ مارکیٹ ءَ سیل بکناں۔ اگاں اے صنعت ءِ ترقی و دیمروی ءِ واستہ وہدے کہ اے گام چست کنگ مہ بی، گڑا بزاں اے گوشگ راست انت کہ سر کن و پر کن ہچ۔